أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. بیس نہیں، بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. سورة الكافرون مكية. سورة الكافرون مكية. کافرون چھوٹے کا. سورة الكافرون مكية. سورة الكافرون مكية. اس کی 6 آیتیں ہیں، رکوع 1 ہے. اس کی 6 آیتیں ہیں، رکوع 1 ہے. بسم اللہ الرحمن الرحیم. بسم اللہ الرحمن الرحیم. قل یا ایہا الکافرون. قل یا ایہا الکافرون. قل یا نہیں، قل لام بالکل کلیئر ہونا چاہیے، صاف. قل یا ایہا الکافرون. قل یا ایہا الکافرون. لا پہلا حمزہ پھر عین. لا اعبد ما تعبدون. لا اعبد ما تعبدون. اعبد دال کے اوپر پیش ہے. لا اعبد ما تعبدون. لا اعبد ما تعبدون. انس بدو تان کیوں رہے دال کو؟ لا اعبد ما تعبدون. لا اعبد ما تعبدون. ولا انتم عابدون ما اعبد. ولا انتم عابدون ما اعبد. ولا انتم عابدون ما اعبد. ولا انا عابد. انتم اسی آیت کو ڈبل سے پڑھائی ہم نے. ولا انتم عابدون ما اعبد. ولا انتم عابدون ما اعبد. ما اعبد. ما اعبد. انتم میں اخفاء نون ساکن ہوگا، اس کو ایک الف کی مقدار ناک میں چھپا کر پڑھیں گے، اور ما میں مد ہوگا. ما اعبد. آگے ولا انا یہ یہاں پر انا جو لکھا ہے نا، وہ الف رسم کیا ہے؟ الف رسم الخط. ہاں، اس کو الف کو نہیں پڑھیں گے نا، الف لکھنے میں آیا ہے، پڑھا نہیں جائے گا. ولا انا عابد ما عبدتم. ولا انا عابد ما عبدتم. ولا انا عین کو ٹانیں گے. ولا انا عابد ما عبدتم. ولا انا عابد ما عبدتم. ما عبدتم. ما عبدتم. ولا انتم عابدون ما اعبد. ولا انتم عابدون ما اعبد. ما اعبد. ما اعبد. عمیان کو مد کرنا نہیں آ رہا ہے.
लकुम दी दी या मद्दा लकुम दीनुकुम वलियदीन लकुम दीनुकुम वलियदीन लकुम दीनुकुम वलियदीन लकुम दीनुकुम वलियदीन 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 वल नहीं, लाम के नीचे जेर, वली वली, या के ऊपर जबर, वलिया वलिया, लकुम दीनुकुम वलियदीन लकुम दीनुकुम वलियदीन सदक़ल्लाहुल अज़ीम। सदक़ल्लाहुल अज़ीम। लाइक करें हमारी इस वीडियो को, हमारे YouTube चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को दबाना ना भूलें।